تکبیر۔ ماشاءاللہ، کافی سارے مجمع جمائی وے، نذر نیاز دی کھادی پیتی ٻیٹھے وے۔ آواز نال باآواز بلند نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، ول وی نعرۂ حیدری۔ اس عظیم عبادت دی قبولیت واسطے، جملہ مرحومین مرحومات دی مغفرت واسطے باآواز بلند صلوات۔ ہݨ جناب دے سامݨے عالی جناب قبلہ سید محمد تقی شاہ صاحب او خطاب فرمیندے پن۔ انہاں دے بعد عالی جناب برادر حافظ محمد اشرف صاحب، انہاں دے بعد جناب حافظ کوثر عباس صاحب رحیم یار خان او خطاب فرمیسن۔ باآواز بلند صلوات۔ دعا، ظہور امام زمان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد وآل محمد۔ صلوات سارے پڑھو اچی آواز دے نال۔ فلاح تکلیف فرماؤ بھائی، صلوات۔ وارث زمانہ دی آمد اور سلامتی واسطے اچی صلوات۔ محمد وآل۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، یا علی علیہ السلام، باآواز بلند صلوات۔ محمد وآل محمد۔ دعا ہے وارث زمانہ تہاݙی عبادت اپݨے دربار وچ منظور فرماوے۔ مومنین دا ٹرایا، ذاکرین دی پڑھائی، میں اخیر دے چار لفظ۔ بانی مجلس دا خرچ و اخراجات، لنگر طعام، نذر نیاز، وارث زمانہ اپݨے دربار وچ منظور فرماوے۔ دعا ہے بار الٰہی اس پاک مجلس دے جتنے بانی ہن، ساریاں دے مال رزق وچ برکت فرماوے۔ ساریاں کوں ایں توں زیادہ رزق ݙے۔ مظلوم حسین دی عزاداری اڳلے سال ایں توں بھی زیادہ کرا سکے۔ انہاں دے پتراں دی زندگی دراز فرما۔ بزرگاں دا سایہ انہاں دے سر تے قائم رہے۔ تے میں کیڑھا کوئی نواں بندہ، میرا تے گھر ہے وطن ہے۔ ناز نہیں، صرف دعا پنݨی ہے۔ مناسب جیہی مجلس پڑھݨی ہے، مناسب جیہا وقت۔ کوشش کردا جو وقت تھوڑا پڑھاں، مجلس سوہݨی کر کے پڑھاں، جو ہر عزادار میرے اتے راضی ہووے۔ حکم و اجازت ہووے، میں نوکری پاک شروع کراں۔ میرا تاں گھر وطن ہے، میں کیڑھا کوئی ٻاہر دا ذاکر ہاں تے ٻاہروں میں ذاکر بݨ کے آیا۔ میں تاں ذاکری دی بسم اللہ ابتدا بھی تہاݙے سامݨے شروع کیتی۔ تے ہر بندے دے ناں توں واقف ہاں۔ تے تساں چپ چاپ ٻیٹھے ہو، تھوڑا جیہا ٻولیسو تاں میں مجلس سوہݨی کر کے پڑھاں۔ بسم اللہ۔ مدینے والے بہت بڑے کریم ہن۔ ٻولو۔ انہیں ݙٹھے کرانی جیڑھا ساݙے دروازے تے کتنا کوٹھی ہن، کتنا کار ہن، کتنے مربع ہن۔ صرف ایہو کجھ رہندن آیا جو ہے، آیا کیڑھی نیت نال ہے۔ نیت چنڳی ہووے، رنگ دا کالا ہووے، ہوٹھ موٹے ہوون، زبان تھتھری ہووے، اتنا ݙیندن جو ݙینہہ رات دا نظام اوندے ہتھ وچ ݙیندن۔ تیݙی مرضی ہݨے ݙینہہ ابھار چا، بھاویں قیامت تک رات بݨائی جائے۔ اگر بات نیت دی نہ ہوندی، ݙیکھو صبح the time, Masjid Nabawi, دیوار دا سہارا گھن کے جناب سلیمان ہک خط پڑھدا ٻیٹھے، روندا ہی ٻیٹھے۔ نگاہ پئی نبیاں تے سلطان دی، اٻاہلے قدم چائے۔ سلیمان، میݙی زندگی کیوں رنے؟ ہتھ جوڑے نے، سݨ میں نہ روواں کون رووے؟ خط آ ڳئے میݙے وطن توں تے لکھے میݙے بھراواں۔ مولا ڳالھ ایہا لکھی نے سلیمان، سݨی ٻیٹھے ہیں جو تیں مدینے والے محمد تے کلمہ پڑھ گھدے۔ اگر ڳالھ سچی کلمہ پڑھ گھدی، ولا یاد رکھیں، وطن نہ پیا ولیں، نہ کوئی تیݙا رشتہ دار ہے، نہ کوئی تیݙا دوست ہے، نہ کوئی تیݙا بھرا ہے۔ سوہݨا، روندا ایں واسطے ہاں، کلھا ہو ڳیاں، میݙا ریہا کجھ نہیں۔ اپݨی ہک ڳالھ یاد کر کے روندا پیاں۔ نبیاں دے سلطان اٻاہلے قدم چائے، سلیمان کوں ہاں دے نال لا کے پیشانی چم کے فرمایا، سلیمان گھبرائے نہیں، توں انہاں چوں نہیں، توں میں محمد دی اہل بیت چوں ہیں۔ بسم اللہ۔ ایویں آکھے نبیاں دے سلطان، نیت ݙٹھی ہے۔ مدینے والے ݙیہدے بھی نیت ہے۔ اگر نیت دی بات نہ ہوندی، ݙیکھو کئی حسین دے رلے ٹرے، حسین دے پچھوں کھڑ کے نمازاں پڑھیاں، اتنے قریب ہوئے، حسین دی پاک بھیݨ دے محمل دے مہاراں ہی نپیاں۔ نصیب جو چنڳا نہ، 10ویں دی رات ݙیوا بجھے تے ولا جڳے، اوہے ٻیٹھے ہن جنہاں رل کے شہادت پاتی حسین دے رلے۔ جیڑھے بد نصیب ہن ٹر ڳئے۔ جݙاں ݙیوا بجھے تے ولا جڳے نا، تے میݙے مولا دی پئی نگاہ، پر ہک جوان روندا ٻیٹھے۔ شبیر ہکل ماری، جوان ہر کوئی ٹر ڳئے، توں نہیں ڳیا۔ ایویں ہتھ جوڑے نے۔ مولا میں انہاں چوں نہ، او ہور ہن، میں ہور ہاں۔ مولا میں ڄاݨدا میݙی تے شہادت ہے میدان کربلا اچ۔ حسین آہدے میکوں ڄاݨدے میں کون ہاں؟ مولا توں تاں وقت دا امام ہے۔ شبیر آہدے میݙا حکم۔ آہدے مولا ٻہوں ضروری ہے۔ حسین آہدے اگر سمجھدیں، میں 10 محرم دی رات اکبر دا بابا تیکوں حکم ݙینداں، جن مرضی آکھی ٹر ونڄ۔ ہݨ سمجھدا امامت دے سامݨے کیوں کرݨا کفر ہے۔ حکم امام آ، من کے ٹر پئے، چار ٹٻے عبور کیتے نے، زمین تے ٻہہ رہے، نگاہ آسمان دو، اکھیں نہیں ساوݨ دے بدل ہن۔ روندا ٻیٹھے، آہدا ٻیٹھے، پالݨے والا، رنگ دا کالا بݨایا ہے تیں، ہوٹھ موٹے بݨائے ہن تیں، زبان تھتری بݨائی ہے تیں، تھوڑا جیہا جو حسن چا ݙیویں آ۔ 10ویں دی رات حسین ٹورے نہ، شبیر دا پروگرام ہے، جیڑھی زمین تے اکبر دا خون ہے، اتھاں حبشی دا خون نہ رلے۔ میݙا خون نہیں رلݨ ݙیندا۔ تیں سݨ چھوڑے۔ شبیر اٻاہلے قدم چائن، جوان کوں کنڈ پچھوں ہاں دے نال لا کے جوان دی پیشانی چم کے آہدے، جوان، خالق دے سامݨے میں حسین دی شکایت ٻیٹھا کریندا ہاں۔ وجود کمبے، ہتھ جوڑے نے۔ مولا زبان نہ کپیج پووے تیݙا گلہ کراں۔ ہجھ دا جھیڑا لئی ٻیٹھاں۔ آہدا ٻیٹھاں تھوڑا جیہا جو حسن ݙیوے آ، تساں 10ویں دی رات نہ ٹورو آ۔ مولا تھوڑا ارادہ سمجھن۔ شاید پروگرام ہے تھوڑا، جیڑھی زمین اچ اکبر دا خون ہے، اتھاں حبشی دا خون نہ رلے۔ میݙا خون نہیں رلݨ ݙیندا۔ شبیر جوان دی چمی پیشانی۔ جوان، میں 10 محرم دی رات ہے، میں حسین پیا ٻولینداں، میں شبیر تیݙے نال وعدہ کرینداں، اوکھے سوکھے رات گزار۔ اے جتنے ہن سارے کربلا دے شہید ہن۔ ہر دی شہادت ہووݨی ہے، ہر دی لاش چاوݨی ہے حسین۔ ہر توں بعد ہوسی تیݙی شہادت، تیݙی شہادت توں بعد 10، 10 تے 20، 20 میل توں عنبر تے کستوری دے سوداگر نہ ٹراون تاں میکوں اکبر دا بابا نہ آکھے۔ کتنا کریم ہے حسین۔ ہک سطر سی بھائی جان، بسم اللہ دا ثواب ہووے۔ میݙا ݙاݙا استاد قبلہ سید امیر حسین شاہ کربلائی، انہاں دی ہک سطر ہے سائیں، چاچا جی۔ او فرمیندن جیلے حسین دی غربت دا خط ملے نا حبیب ابن مظاہر کوں، حبیب اوں ویلے کوفہ دے بازار وچ میندی کھڑا گھندا، ݙاڑھی کوں لاوݨ واسطے۔ جیڑھا بندہ میݙو ݙیہدا نہیں ٻیٹھا، میݙے لفظاں دی سمجھ کیڑھی آوݨی ہے؟ حبیب اوں ویلے میندی کھڑا گھندا کوفہ دے بازار وچ، حسین دی غربت دا خط ملے۔ تحریر پڑھی، اکھیں نہیں ساوݨ دے بدل ہن۔ روندا آندے، گھر وچ قدم رکھے۔ عورت کوں آہدے، میندی رکھ چا، میکوں اجازت۔ عورت آہدی، کن ویندے؟ آہدے، کربلا دے میدان وچ میݙے پیر تے اوکھی بݨ ڳئی ہے، مدد واسطے سݙے حسین، میں حسین مظلوم دی مدد کوں وینداں۔ عورت آہدی، 40، 45 میل سفر ہے، ہݨے گھوڑا بھڄیسیں، نینوا دے جنگل وچ پہنچ ویسیں، ٻہہ رہ، تیݙی ݙاڑھی کوں یا میندی لاواں چا۔ عورت آلے پاسے ݙیکھ کے آہدے، ہݨ آکھیں وت نہ آکھیں، میندی دا کم نہیں، ݙاڑھی کوں اوں میندی نال رنگ کریساں، ہݨ جیندا رنگ کم از کم قیامت آلے ݙینہہ ونڄ لہسی۔ جلدی گھوڑا بھڄائے، ݙکھائے میݙو بھئی، میدان کربلا چ اوں ویلے آئے، جیلے 10ویں دی رات ڈھل ڳئی ہے۔ ایویں آکھاں تخت ٻیٹھا حسین، سڄے پاسے شہزادہ علی اکبر، کھٻے پاسے شہزادہ قاسم، کنڈ پچھے سرکار عباس تے ݙوہاں ہتھ وچ تلوار ہے۔ حبیب گھوڑے توں لتھے، عجیب رنگ دا سلام ولائے، ݙوہیں ہتھ متھے تے رکھے نے۔ آہدے میݙا حسین تے سلام، حسین دے پتر تے سلام، حسین دے بھراواں تے سلام، مگر بغیر ہک عباس دے۔ تیں سݨ چھوڑے، غازی تلوار چا کے ٹرے، حبیب ناراض ہے، ایویں ہتھ جوڑے نس، نہ مولا، نوکراں تے سرداراں دے کوئی جھیڑے ہوندن؟ مولا ہج دا جھیڑا ضرور ہے، تیں جے بہادری نال ہن، تیݙی زندگی چ حسین غریب ودا سݙویندے اپݨے آپ کوں۔ اے فرمیندے نے حبیب دے جملے سئیں، ݙاہویں دی دھمی کوں اچے ٹٻے تے آ ٻیٹھے، کمر اچ جھکی ہوئی، ݙوہیں ہتھ ہن کمر تے، نگاہ آسمان دو، اکھیں وی ساوݨ دے بدلن۔ روندا ٻیٹھے، آہدا ٻیٹھے، حبیب، تیݙے اتے ضعیفی آ ڳئی ہے، اکبر دے پیو تے ہݨ غریبی آئی ہے۔ آہدے جوانی ہووے ہا، مل پئے ونڄاں جو حسین تے غربت ای کیویں۔ ول اپݨے آپ کوں آہدے حبیب ہݨ اے لفظ آکھیں، وت نہ آکھیں، جیڑھی قمر وانگے نون دے سویرے حسین دی محبت اچ الف دی کار نہ ہوئی تاں محبت رکھݨ دا فائدہ ہی کونی حسین دا۔ تاں انج آکھاں بھئی، جیندی نیت چنڳی نہیں لڳی حسین کوں، ݙاہویں دی رات ݙیوا بجھا کے حسین ٹور چھوڑے۔ شبیر آکھے تہاݙی ضرورت وی نہیں، زیادہ دی کوئی ضرورت نہیں، تھوڑے ہوون تے ہوون مخلص۔ جنہیں تے نیت چنڳی نہیں لڳی، ݙاہویں دی رات ٹور چھوڑے۔ جنہیں دی نیت چنڳی لڳی، او گھر وسدے پئے، انہاں کوں پتہ ہی کونی۔ حسین خط لکھ ٻیٹھے، کلھا نہ، دھیئیں میݙے نال ہن، بھیݨیں میݙے نال ہن۔ جنہیں دی نیت چنڳی لڳی ہے، انہاں گھروں سݙوائے، انہاں دی شہادت میدان کربلا ہے۔ تو میں کوئی ایݙی طولانی مجلس نہیں پڑھݨی پئی، علاقے وطن دیاں مجلسیں تے ڈھیر ساریاں ہالے پڑھݨی ہے۔ کجھ پڑھا ہے تے کجھ مجلس پڑھݨی ہے۔ رُنا کر مظلوم دی غربت وچ۔ کوئی پتہ نہیں زندگی دا کیڑھے موڑ تے مک ونڄے۔ ہو سڳدے زندگی دی آخری مجلس ہووے یا اڄ دی، میݙی یا کہیں عزادار دی۔ کل جیڑھا جیندا ہوسی تاں حسین دی مجلس سݨسی سہی تے روسی سہی۔ ہر مجلس آخری سمجھی کر۔ ݙیکھ میݙو بھائی، ہر مجلس آخری سمجھی کر۔ میں تاں وقت تھوڑا پڑھدا پیا، ایں وجہ توں، اپݨی وجہ توں تھوڑا پڑھدا پیا، کہیں دی وجہ توں نہیں، اپݨی وجہ توں۔ کوئی پتہ نہیں زندگی دا کیڑھے موڑ تے مک ونڄے۔ ہو سڳدا ہے ایہا آخری مجلس ہووے اڄ دی۔ ضروری نہیں کہ جتنا مجمع چ سارے میݙے بارے چ رو پووے، کوئی ضروری نہیں بھائی، کیونکہ ہر بندہ تاں رو نہیں سڳدا نا۔ ہر بندہ تاں رووے جو رووݨ سستا ہووے۔ بڑا مہانگا رووݨ ہے حسین دا، جیڑھے چپ کر ڳئے او سستا ہے۔ اتنا مہانگا ہے جیکوں سکیاں بھیݨیں نہیں رو سڳیاں۔ بھیݨیں آپ نہیں رونیاں، ٻولو، رووݨ نہیں نہ ݙتا۔ بسم اللہ دا ثواب ہوئے، بابا سیکھ صاحب رسن شاہ، انہاں دی سطر ہے، او فرمیندن، اگر بھیݨیں کوئی رووݨ ݙیوے تاں بھیݨیں دے کفن ہی روندن بھراواں۔ بھیݨیں دیاں قبراں روندیاں۔ رُنا کر بھئی۔ اے منبر تے ہتھ ہے۔ ہر کوئی رووے اڄ اجر دا پتہ ہوندا۔ دنیا تے پتہ جو نہیں۔ تے دنیا تے پتہ لڳݨا ہی نہیں۔ پتہ تݙاں لڳسی جݙاں قبر دی سامی سمسیں۔ رشتہ دار، دوست، بھرا، بھتریجے کلھا چھوڑ کے ٹر آسنیاں۔ تعویذ قبر بند ہوویسی، اندھاری قبر ہوسی آ، سوال و جواب شروع تھیسن، پریشان تھیسیں۔ تیݙے سراندی والے پاسے ہک لاش بلند تھیسی بغیر سر دے، جیڑھی رو کے آکھسی، شرم نہیں وے آندا، ݙیدھے نہ وے دنیا تے ادھی رات کوں دھیاں بھیݨیں کوں نال لا کے میݙے اکبر دی جوانی کوں روندا ہا، میݙی بھیݨ دی لتھی ہوئی چادر کوں روندا ہا، قبر اچ روا چھوڑوے۔ میں حسین دا ضامن ہاں۔ ولا پتہ لڳسی جو دنیا تے کہیں دے غم وچ ٻہہ کے روندا رہیا۔ میں تاں کوشش کھڑا کرینداں بھئی تیݙے ہر اکھ تیار تھیوے تے میں ترے چار ویݨ چا کراں بس۔ اتنی تاں میں مجلس پڑھݨی ہے باقی۔ بسم اللہ۔ حکم ہوئے بھیݨ بھرا دے تھوڑے جے ݙکھ پڑھاں بھئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ رووݨا تے اتنا جتنا شام دی تھکی ہوئی پردہ دار چاہسی۔ تے میݙا کم ہے محنت کراں، کوشش کراں، سوہݨے ویݨ کراں، سوہݨے لفظ آکھاں، جیندی وجہ توں عزاداراں دی مکاݨ ہووے، عبادت ہووے۔ ذاکر ہوندا او ہے جیکوں مجمع دا پتہ لڳے جو کیا پڑھݨا ہے۔ میݙی تاں اوویں کوشش ہوندی ہر مجلس وچ کوئی ایسی سطر، کوئی ایسا لفظ نہ آکھاں جیندی وجہ توں کہیں مومن عزادار دا دل ݙکھے۔ تاں میں سوہݨے رنگ وچ ویڑ کرݨا چاہندا بھئی۔ دل آکھے تے رو گھنے غریباں دے غم وچ۔ حکم اجازت ہے بھئی۔ بسم اللہ، بسم اللہ۔ رڄ رلیا حسینی نانکی نگری۔ چھڑے جی ہو۔ نگاہ میݙو تاں جاسی۔ بسم اللہ، بسم اللہ۔ رڄ رنیا، رڄ رنیا، کݙہیں نہ رولا۔ رڄ رنیا سئیݨی نانکی نگری۔ بھئی میں جو ذاکر ہاں تو میں ذاکری کرݨی ہے نا۔ البتہ اے کوشش ہے جو ایسی سطر نہ آکھاں جیندے تے اعتراض ہووے۔ جوانی ہووے۔ ٻہہ رہو، ہک جا تے ٻہہ رہو۔ اے چنڳی ڳالھ نہیں ہوندی بھئی، اس اٹھݨا تے اتھاں ٻاہوݨا تے اتھاں ٻاہوݨا۔ اے نہیں ہوندی۔ جتھاں جا ملے اتھے ٻہہ ڳئے۔ وطن آلیو کݙاں رنیا، ساوی رجب دی دیگر کوں رنیا، نانے دے وسدے مدینے چ رنیا۔ بھراواں دی زندگی چ رنیا، بھراواں توں بعد کہیں نہ رووݨ ݙتیاں۔ ٻولو، بھراواں توں بعد کہیں رووݨ ݙتیاں؟ بسم اللہ، بسم اللہ۔ مجال ہے، اے تاں ڳالھ ہے بھئی، بسم اللہ۔ بھراواں دی زندگی چ رنیا، بھراواں توں بعد کہیں نہ رووݨ ݙتیاں۔ ٻولو، بھراواں توں بعد کہیں رووݨ ݙتیاں؟ سیدا تیݙی منت کرینداں، جݙاں ذاکر تیاری پڑھے ضرور رنا کر۔ حسین دے ݙکھاں دی ابتدا ہے۔ جیندے ذہن اچ بات تیاری او نہ روئے، علم دی قسم ہے، تیاری نہیں۔ 120 پردہ دار دا جنازہ گھن کے مدینے چوں ٹر رہے حسین۔ پردہ دار جیندیاں کوئی نہ جݙاں حویلی توں ٻاہر آئے۔ مومنا آوݨے بھئی ذکر پاک سݨن واسطے۔ میݙی جرات ہے میں مظلوم دے ماتمی تے عزادار کوں بھئی جان منع کراں۔ انہاں آوݨے اپݨی وجہ توں، میں منع نہیں کرݨی، تساں میݙو ݙیکھو۔ جیڑھا بندہ ذاکر تیاری پڑھے تے رووݨ نہیں آندا، سر چاوے میݙو ݙیکھے۔ سیدا تیکوں اماں حسینہ تیݙی ہنج دا ضامن بݨنا۔ اڄ اے مجلس مکے تے اپݨے گھر ونڄے، ڳالھ اوندے نال کرے نا، جیندے گھر ہی 7 سالاں دی دھی ہووے یا بھیݨ ہووے۔ اڄ ادھی رات ٻال پردے داراں دے سر تے برقعے چا پواوے، مکاناں کوں تالے چا مارے، چابیاں اس ٻچی دے ہتھ چ رکھے۔ آکھے، ٻچڑا ساݙی پردے تیاری تھی ڳئی ہے، دعا منگدی رہویں، کݙاں جیندے ہوسوں تاں وطناں تے ول آسوں۔ دروازے توں ٻاہر ونڄ کے ٻچی دے ویݨ سݨے، پچھے مدینے دے منہ کر کے آکھے، حسین دی دھی تیݙا اپݨا نصیب۔ او جیندا جعلی دروازہ بند ہے، ڳنڈھ چئی ودی ہے، ہاں دے نال لئی ودی ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ راضی ہاں بھئی، منبر تے آ تے اتنا رو پیا نا، میں راضی ہاں۔ حسین دی ماں راضی ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ بھائی جان، ہزار دفعہ۔ دھی میݙے اللہ دی رحمت ہئی۔ جیندا پتھر دا کلیجہ ہے نا، او بندہ اپݨے جگر تے ہتھ رکھ کے میݙے ویݨ سݨے۔ دھی میݙے اللہ دی رحمت ہئی۔ دھی دی عزت کیتی کر، دھی دا احترام کیتا کر، نبی دیاں دھیاں دی وجہ توں۔ ݙکھائے میݙو بھائی۔ آہدا جی، میں ہک ویݨ کرݨے بھائی جان، میݙا ویݨ راتی بستر تے یاد آیا ہوئی، ضرور آسی بھائی جان۔ پچھلا مہینہ رجب دا، رجب توں پچھلا مہینہ جیڑھا ہے، او پاک بی بی they حوالے نال آ۔ چلو، ہک ویݨ بی بی دے حوالے نال کراں۔ پچھلا مہینہ جیڑھا رجب توں پہلا مہینہ پاک بی بی they حوالے نال۔ اے میݙا ممبر تے ہتھ ہے، میں آپ نیٹ دے اتے ہک مجتہد دی مجلس سݨدا پیا، میران دے مجتہد ہے، جیڑھے پاک بی بی the غربت پڑھدے پئے ہن۔ جیلے ڳل اساں تے آئے جو مسند تے آ ٻیٹھی تے سکی دھی نہیں سنڄاتا۔ اڳوں مومن اٹھی کھڑے، ہتھ ٻل کے آہدے، سیدی اے، مجتہدی اے، ہک لفظ دا جواب ݙیو، ماں تے دھی دا کتنا پیار ہوندے۔ میکوں علم دی قسم ہے، سید رووݨ لڳے، رو کے آہدے، ٻیا تاں کجھ نہیں ݙسا سڳدا، البتہ اپݨے گھر دی کہاݨی ݙسینداں۔ ہک ݙینہہ میں اپݨے گھر اچ ڳئے سلسلے اچ اپݨے گھر آلی کوں مار کے درس اچ ڳیا۔ جݙاں دل گزار کے شامی گھر آیا، میݙے گھر آلی ہتھ ٻل کے آہدی، علیحدہ کمرے اچ ڄل، میݙی ڳل سݨ۔ میکوں نال لا کے علیحدہ کمرے اچ گھن ڳئی ہے۔ ہتھ ٻل کے آہدی ہے، توں حاکم ہے، میں تیری محکوم ہاں۔ جئیں ٹائم تیݙا دل آکھے توں میکوں مار سڳدیں، پر منت لا، اڄ توں بعد میکوں جݙیں ماریں، میکوں دھیاں دے سامݨے نہ ماریں۔ آہدی ہے، جیلے توں مار کے ٹریں، میݙیاں دھیاں چپ نہیں کریندیاں، میݙیاں دھیاں اڄاں تک روندیاں ٻیٹھیاں۔ نہیں، اے ممبر تے ہتھ ہے جی، میݙا دل ہے نا اڄ دی مجلس پڑھݨ تے۔ تو اوویں طبیعت تھوڑا مزاج اوویں، میݙا ساتھ نہیں ݙیندا۔ بھئی ڈالیاں توجہ، علم دی قسم ہے، جݙاں آخری ٹائم بتول رنی علی دے سامݨے۔ علی پچھے، بتول پاسے کوں رونی یا محسن کوں رونی یا بابے کوں رونی؟ یا علی تیݙی قسم ہے، ہݨ نہ پاسے کوں رنی آں، نہ محسن کوں رنی آں، نہ بابے کوں رنی آں۔ علی آہدے، کیکوں رنی؟ ہتھ ٻل کے آہدی ہے، یا علی تیݙی قسم ہے، ایں واسطے رنی آں، میکوں دھیاں دے سامݨے مارنے۔ یا علی، سڄے پاسے میݙیاں دھیاں ودیاں روندیاں، کھٻے پاسے میݙے پتر ودے روندے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ جی، جی، جی۔ طبیعت ہے تاں میں چار ویݨ ٻئے کراں سئیں۔ ہے حکم۔ دھی میݙے اللہ دی رحمت ہئی۔ ہر وقت دھی دی عزت کیتی کر، دھی دا احترام کیتا کر۔ نبی دی دھیاں دی وجہ توں۔ بھئی جان، اگر پیو غریب ہووے، دھی واسطے بادشاہ ہوندے۔ بولو۔ بھاویں پیو غریب ہووے، دھی واسطے بادشاہ ہوندے۔ دھی میݙے اللہ دی رحمت ہئی۔ ہر اکھ کوں تیار کھڑا کریندا انہاں ویݨاں واسطے۔ دھی میݙے اللہ دی رحمت ہئی، ہر وقت دھی دی عزت کیتی کر، دھی دا احترام کیتا کر۔ وطن آلیو، کرو میݙے تے سوال، سید ذاکر بار بار جملہ کیوں پیا آہدے؟ بھائی جان، تجربے دی بات ہے۔ علم دی قسم ہے، اگر پتر کوں مارا وے، پورے 15، 15 ݙینہہ پتر پیو نال نہیں ٻلیندا۔ اگر دھی کوں مارا وے تے گھنٹے بعد گھر ولے او دھی نیڑے آ کھڑسی، آکھسی، بابا کھاݨا ݙیواں یا پاݨی ݙیواں؟ واہ واہ، واہ واہ۔ جی، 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 جی۔ میں تے نوکر ہاں، میݙی مجال ہے۔ نیڑے آ کھڑسی، آکھسی، بابا کھاݨا ݙیواں یا پاݨی؟ ݙکھائے میݙو بھائی۔ بھائی جانی تݙی ہووے، علم دی قسم ہے۔ پتر کوں جتنے پیسے چاہیدے ہووے، پیو دے دامن اچ ہتھ پا کے آکھسی، بابا اتنا خرچہ چاہیدا ہے۔ علم دی قسم ہے، اگر دھی کوں ضرورت ہووے، پیو توں نہ منگسی، ماں دی کنڈ آلے پاسے آ ٻہسی، ماں دا موڈھا لا کے آکھسی، اماں میݙے بابے کوں آکھ، دھی پئی آہدی ہے، جے اوکھا نہ تھیوے تاں ہک چادر گھن آ لے۔ او بابا، عید آ ڳئی ہے، میݙی چادر کوئی نہیں، دھی پئی آہدی ہے، چادر گھن آ لے۔ واہ واہ، واہ واہ۔ جی، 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 بسم اللہ کر، میں تاں نوکر ہاں، میݙی مجال ہے۔ میں ہزار دفعہ آکھوں، ویݨ میں آخری کرݨے، دل ہلی تے رووے۔ سیدا تیݙا مہمان کربلا دا زوار، مظلوم حسین دا چھوٹا۔ چھوٹا جیݙا ذاکر ہاں، ہر عزادار دے سامݨے ہتھ ٻدھی کھڑا، ہتھ ٻدھ کے منت پیا کرینداں، میݙے اتے منت لاوے، پوری زندگی نمک نال روٹی کھاوݨی پووی کھاوے، جے پر پووے ہک دفعہ دھی کوں شام دا بازار بݨاوے، دھی دے رلے ونڄے، جݙاں شام دی سوہݨی ڳلی دا موڑ آوے، آکھے ٻچڑا سر توں چادر لہا، آکھے بابا میں پردہ دار ہاں، رو کے آکھے میں اوندے پردے کوں روناں، جیڑھی ہک ہک موڑ تے کھڑ وے، جیڑھی آہدی چادر ݙیو، میݙے ٻال مک ڳئے، میݙے بھرا مر ڳئے، میں کلھی رہ ڳئی ہاں۔